بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں قریشی۔ پژمے سرا مرچی قریشی دوچیں اور اشیا مروارد چیز ہچ مان نیستیں، بس پژمے سرا اے قریشی دوچگ بی، چیا کہ منی گوہاراں گوشتہ بیتگ کہ بغیر مروارد والا یا کہ بغیر مورگ والا قریشی سوج بدے، گڑا مرچی ما بغیر مروارد والا قریشی دوچیں۔ بیائے چارین کہ اے قریشی چتو دوچگ بیتیں۔ اشی ادا ما کمو دوتکا، گڑا بیا چارنی باریں چتو دوچگ بیتیں۔ گڑا درستاں چہ پیسر ما، پیسر ہر ٹائم ما قریشی دوتکا ادا چیرا ما یک کانہ بنائیتا، بلے اے قریشی بالکل ما سمپل کتا، اشی چیرا کانہ پر نہ کتا، بغیر کانہ ای دوچگ بیتیں۔ اے حسابا۔ پدا اشی توکا مان کنیں ما سچنے بندیکا چو دو تاب دئیں اور پدا چو کشیں۔ اے حسابا۔ اشی چہ بعد ما ادا سچنا مان کنیں اور ادا کشیں اور اشی ما اے کپا پدا کاریں۔ بالکل اے حسابا۔ اشی چہ بعد پدا ما جہلا یک ڈکی جنیں اے حسابا۔ پدا اشی چو دو رندا چکرینیں سچنا۔ پدا اشی چہ بعد اشی توکا سچنا دو تاب بدے۔ یس۔ پدا اے حسابا۔ اشی چہ بعد پدا اے حسابا۔ بالکل سمپل، بالکل آسان طریقہ ہے۔ پدا ادا اے حسابا۔ من امید کناں کہ شریں طریقہ یے شمئے سمجھا پیداکی کہ اے قریشی چتو دوچگ بیگا ایں۔ پدا ادا سکی وڑا۔ پدا اے طریقہ۔ ادا چہ رم مئے اے قریشی بالکل اے وڑا بنی۔ ایشی چہ بعد ما بندیکا دیما دئیں اور ایشی اے طریقہ دوچیں۔ اے طریقہ۔ شکلے طریقہ۔ ادا توک توکا کہ کائے رسے، گڑا بندیکا پدا اے طریقہ بکن، شے دیما بدیے اور اے طریقہ۔ پدا ادا رتابے بدے۔ اے طریقہ۔ من امید کناں کہ شریں طریقہ یا شما سمجھا پیدا کی کہ اے قریشی چتو دوچگ بیگا ایں۔ اے بیت مئے قریشی اے طریقہ۔ بالکل اے طریقہ مئے قریشی بنیت۔ من امید کناں شریں طریقہ یے شما سمجھات کہ اے چی طریقہ دوچگ بیت۔ پدا ہمے طریقہ درو بس ہمے طریقہ ءَ دوچان بنتیں۔ پدا اشی توکا ہمے حساب ءَ انچو کہ پیسرا من گوشتگا دوچگ بی۔ اور اشی توکا رو پدا اے حساب ءَ کشگ بیتیں۔ اشی چہ بعد پدا ادا اے طریقہ۔ بالکل اے طریقہ۔ چہ بعد پدا اے طریقہ۔ انچو کہ آ من گوشتگا چہ طریقہ بزاں دوچگ بی، گڑا اے درست بزاں ہمے یکیں طریقہ دوچگ بنتیں۔ ما امید کناں کہ شریں طریقہ یا شما سکت کہ اے چے طریقہ دوچگ بیتیں۔ اور شما درو شریں طریقہ یا دوتکی کنے۔ باز سمپل، باز آسان طریقہ۔ کل اے طریقہ، اے طریقہ۔ پدا انچو اشی ءَ دیما دیان کنے اور اشی ءَ دوچان کنے۔ ہچ مشکل نہیں، ہچ گران نہیں۔ باز سمپل۔ اے طریقہ۔ انچو کہ گوشتگ ءَ توک توک کہ کیت رسی، پدا اے طریقہ کمو ما دوچیں ایشی ءَ۔ اے طریقہ، جیسے کہ ما آئی ءَ دوتکگ ءَ، طریقہ دوچگ بی۔ ایشی ءَ اے طریقہ۔ ایشی بعد پدا ما ایشی ءَ دیما دیان کنیں۔ سچنا بندیک ءَ دیما دیان کنیں اور دوچان کنیں۔ سمپل۔ اے طریقہ، بالکل اے طریقہ۔ پدا ادا ما چو جنیں اور ادا پدا ما دیما رواں۔ بالکل اے طریقہ مئے قریشی دوچگ بیتیں، اے طریقہ مئے قریشی بنیتیں۔ سک باز سمپل طریقہ ءَ، باز آسان طریقہ ءَ۔ اور من امید کناں کہ اے قریشی شمارا دوست بیتیں اور شما شریں طریقہ ءَ سکتا کہ اے چے طریقہ ءَ دوچگ بیتیں۔ گڑا اے بیت منی مرچیگیں ویڈیو۔ ما امید کناں کہ شمارا پسند بیتیں اور شما شری سرا دوچگ سکتا اور شما دوت کت کنیے۔ گڑا انشاءاللہ تعالی ملیں مئے نیکسٹ ویڈیو ءَ۔ وتی باز باز خیال ءَ بدارے، لوگ مردمانی باز باز خیال ءَ بدارے۔ ٹیم سر بورے، ٹیم سر وپسے، اللہ میارے۔